السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ منا بیتی دعائیں توکا یاد بکنے۔ ما روگی کایا، اے مئے میتگے ملیں۔ تچگی مرچی کس نے، بیگاہ روگی کایا، صوبہ تا گد شودگ رشیں۔ بیگاہ کس نے۔ ہمے آپ تلاوگا چی آئے گی دا۔ چہ تچی رو باغاں۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئے گی، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو ءَ لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے۔ ما روگی کایا، اے سجیں شی من گون کایا روگی۔ گوارا نشارا ماسی چکاں۔ آپ ادا چہ روگی چو وش وش ءَ۔ گو تچگیں۔ اے ٹیم ءَ سپائیں گد شودگ وشیں، ما کائیں صوبہ، صوبہ ادا رشیں۔ اشکتی گد نیارتانی مرچی گوات پدا چو تیزیں۔ لوگاں و گرمیں، ڈنا درا گوات تیزیں۔ اے آتی کائنی توکا رویں کاچنی۔ آنی ما یک آتی کایا، ما کایا پریں۔ آپ شی داں آئیگیں آتی کایا یا پدیگیں۔ شی ءَ ایک زنم دا ایرم نزدیک روگنی کو پریاتیں۔ ٹی ٹی ہمشی مرچی من آ مرگا اشت ٹی ٹی۔ ادا آتی کایا برگاں گاڑی لوڈی۔ نیم نوکی برتگیں گا سجو ایری۔ یک گاڑی ہے آئی نوکی اتکا اے پریں۔ اے لوڈی۔ انگا نوکی اتکا۔ اے گلکاں رستگاں۔ بر کسان انت۔ کلی یک ملے گلکا توکا آتی کایا۔ اے ہمے آتی کایا توکا کایا چنگا۔ اے گاڑی لوڈ بیت روگے دومی نوکی اتکا۔ اچھا کاٹور بھی سجیں آتی کایا برت۔ ساری سبزی کشتگ نی سبزی کنے۔ سبزی ہمشی ملانی سرا رستگاں۔ گلکا۔ کایا پریں آتی کا۔ کلچکاں۔ سور پلاں۔ مرین دست دور باں داسے زرتے۔ دستاں کو چنگی۔ سجیں شی کایا چنگا۔ عظیمہ بلوچ چینل ءَ برے وزٹ بکنے، باز وشی وشی ویلوگ اڈ کنگی۔ بچارتی چینل ءَ، ویلوگاں بچارتی۔ من ڈسکرپشن توکا مینشن بھی کنانی۔ وتی بلوچ ءَ کمے سپورٹ بکنتی۔ مریم نشتے کو دست سرا کایا چنگی۔ اجے ملک آتی کائیں داں۔ یعنی ما گوات تیزی بری منی آواز شمے سمجھا کئے نئے۔ سجو ہرچ نیمے چما چکرین آتی کا۔ آتی کایا تپرا گو گڈگی۔ اے دیر ءَ نزیک ءَ روگ ءَ من ءَ لج بئیگیں کہ درست مردے نا۔ چہ تپرے گونڈی آتی کایاں گڈگی۔ داسگ مزن برگ نہ باں۔ اے اوں دست سرا کایا چنگی۔ درست شریں کاچنوکاں۔ ہاں داس گونڈی نہ رمبی دستاں گوں کایاں کاچنا۔ کا دستا دور کنا۔ ماشاءاللہ کایا پریں بلے۔ اے مچ برزیں زن گوش نہ کتگے بر نہیں گندے۔ اے کوچی جدگالی مچ نہیں ہے، زار با۔ ہمیستا گوش نہ کننتے۔ اے شنتی کا۔ انا باجی اے وڈے کا چتگی ہو۔ دست سرا۔ نہ، ایشی ءَ پس نہ ورگ ءَ نا۔ ایشی ءَ گشاں، ایشی ءَ گشاں کپوت چم، اے کایا۔ کپوت چم؟ ہاں، او۔ بس وارتی پس وارت کتگی۔ نہ، اے یک پسے باز چتگی مرچی پس عیش کاں۔ ہاں۔ یک شنکے نوکی داشتگی۔ اے دوئیں چتا تشے تشے کا نی رہی۔ شنی پس یکے یکی ہیں۔ آ چنگا ما اے رہی۔ مریم، اے اناں یک یک پسی ایں۔ نوکی شنکاں داشتگ انت۔ یکیں جاگہ کنت۔ کپاں ما بندے ور من۔ کپاں۔ مرچی شمے شنک عیش کناں۔ بانکاں کاچ تارتا میں۔ چو مور بندگی کایاں۔ برے۔ کاچ تے نی روگی لوگ آوانی مریں چاری۔ اے وتی دومی گاڑی ءَ لوڈ کنگا۔ ظہور صاحب آئے گے۔ باغ مالک۔ ما کاچ ءَ تتکگیں، داں پدا مل سرا دم کنگیں، دست دیمے شودیں۔ مل وش وش ءَ تچگیں، آپ چو سردیں۔ سردیں گوات، گواتے وریں داں۔ آپ چو صفائیں ماشاءاللہ چو وش وشیں۔ ہمدا چہ وتی مرچیگی ویلوگ ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔